جی بشیر، شکارپور ءَ لاڑکانہ روڈ ٹول پلازہ ءِ نزیک ءَ جو ہستے تیر گواری ءِ ویل پیش اتکا، اے حوالہ چہ تفصیل بدے۔ جی بالکل، اے شکارپور ءِ تھانہ ءِ کستیں حدود ءَ لاڑکانہ روڈ ٹول پلازہ لاڈا کستیں نامعلوم موٹر سائیکل سواراں یک کار سرا فائرنگ کتہ، فائرنگ نتیجہ ہم کستیں چار مردم ہماندا کستیں بیران بیثہ شتگاں۔ جدیں تہ پولیس ءَ ما جست کتیں تہ پولیس ءِ ہمے گوشگا ہمے کستیں بروہی ءُ سندرانی قبیلہ کستیں 2 سال پیش ءَ کہ تو ہمشائی دیرینہ دشمنی سرا کستیں یک دزی ءِ موٹر سائیکل سرا ہمے گروپانی تہا مردم بیثگا۔ وقتی ہمائی نتیجہ ہم چار مردم کستیں بیران بیثگاں۔ جدیں تہ سئے مردم ءِ تعلق سندرانی قبیلہ ءَ گوں، یکے کستیں مارفانی ءَ۔ ہمے 2 سالے کہ تو وقتی اندر کہ ہمے جنگ و چوپا ہم اے ٹیما تک کہ نوہ مردم کستیں دوئیں گروپانی کستیں ہما بیران بیثگاں۔ ہمائی وجہ ءَ کستیں ہمے وقتی دے ہمے دوئیں گروپانی تہا واقعہ پیش آتکہ۔ جی۔ جی، ٹول پلازہ جو ہستے سیکیورٹی ءِ جو ہستے نظام بنت ایں۔ اے وڑ گڑا پولیس ءَ جو ہستے، ٹریفک پولیس ءَ یا پھر انتظامیہ ءَ اے حوالے چی جو کوئی ایکشن نہ زرتا جب اے واقعہ بیگا بوتا؟ ہاں جی، بالکل، ہمے جنے ما جست کتیں پولیس آئی تا ہمے پولیس ءِ گوشگا ہماندا کستیں مارا کستیں علاقہ مکیناں کستیں ہمے اطلاع داتا، لیکن ہماندا بدقسمتی آ گوں موجود کستیں ہما ٹریفک پولیس اہلکار تھا، ٹول پلازہ لگا کستیں موجود، لیکن ہما کوئی بدقسمتی آ کاروائی نہ کتا۔ اگر ہما کاروائی کتا تو شاید کستیں ہمے مسلح ڈاکو کستیں فائرنگ کنوخ، ہمے کستیں مردمان قتل کنوخ دستگیر بیث سن، جنیں پولیس ءَ کاروائی کتیں، لیکن بدقسمتی ءَ کستیں ہما پولیس ءَ ہمائی خلاف کوئی کاروائی نہ کتہ۔ جی، باز منت وار بشیر۔